السلام عليكم ورحمة الله. إذا اليوم إن شاء الله غنبداو لا دوزيام بارتي كونسيرنون لا جيولوجي. إذا سي كوا لا جيولوجي؟ غادي نتعرفو لا جيولوجي سي كوا. إذا هنا كيبين كنشوفو بعض الصور، كنشوفو في لو دوكيمون دو ان بيزاج جيولوجيك كما كتشوفو. عندنا أيضا دي زيليف لور دون سورتي جيولوجيك ainsi le plan d'une ville. إذا نشوفو شنو هي لا جيولوجي. إذا لا جيولوجي سي كوا؟ سي لا سيونس دو لا تير. إذا هي علم الأرض كي étudie les composants du globe rocheux et minéraux، والتي تدرس مكونات الكوكب الصخرية والمعدنية، et les phénomènes géologiques والظواهر الجيولوجية، بمعنى c'est-à-dire les événements et activités naturelles، الأحداث والأنشطة الطبيعية auxquelles la surface de la Terre est exposée، والتي تتعرض لها سطح الأرض، comme l'érosion يعني البراكين، النشاط البركاني. إذن وكذلك les activités ésotériques qui se produisent dans les profondeurs de la Terre، والتي هاد الأحداث وهاد الأنشطة تحدث في باطن الأرض et son impact atteint la surface de la Terre، والتي التأثير ديالها يظهر على سطح الأرض، comme le tremblement de terre et les volcans، يعني كالهزات الأرضية أو الزلازل والبراكين. إذا هذه الظواهر كندرسو إذا العناصر الصخرية أو المكونات الصخرية والمعدنية للأرض في هذه المادة. كذلك كندرسو الأنشطة التي يعرفها باطن الأرض وسطح الأرض. كذلك باطن الأرض كمثلا الزلازل والبراكين، والتأثير ديالها أكيد كيظهر في سطح الأرض. إذا découvrons les phénomènes géologiques externes. هنا غادي نتعرفوا سنكتشف الظواهر الجيولوجية الخارجية. إذا الظواهر التي تحدث خارج أو على سطح الأرض الخارجي، كتحدث سطح الأرض. لهذا الغرض on va observer les roches، الصخور، les sites، بعض المواقع، les phénomènes géologiques، الظواهر الجيولوجية. des sorties géologiques doivent être effectuées. من الضرورة علينا أن نقوم بخرجات جيولوجية من أجل هذه الدراسة. بالتالي أول سؤال نطرحه، إذا شنو هي الخرجة الجيولوجية؟ إذا نشوفوا ما معنى خرجة جيولوجية. ها هي إذا هنا في هذه الصورة هذه كما رأينا سابقا، نشوفوا الخرجة الجيولوجية. هنا كنلاحظوا des élèves lors d'une sortie géologique avec leur maîtresse. إذا هنا الأستاذة كتصاحب التلاميذ ديالها في خرجة جيولوجية. كنشوفوا التلاميذ يقومون بأخذ عينات صخرية. هنا نشوفوا لا سورتي جيولوجيك. إذا العنوان ديال الدرس أكيد هو لا بريباراسيون دو لا سورتي جيولوجيك، التحضير لخرجة جيولوجية. La sortie géologique permet de découvrir les paysages géologiques en utilisant des techniques et du matériel nécessaires pour identifier et expliquer les phénomènes géologiques et leur action sur les paysages naturels. إذا الخرجة الجيولوجية تسمح لنا باكتشاف المناظر الجيولوجية en utilisant des techniques، باعتماد تقنيات ووسائل لماتيريال nécessaires ضرورية pour identifier التعرف et explique les phénomènes géologiques و تفسر الظواهر الجيولوجية et leur action sur les paysages naturels، و تأثيرها على المناظر الطبيعية. إذن
كما كنشوفو كما شفنا سابقا شنو كنحتاجو من أجل التحضير للخرجة الجيولوجية. اش كنحتاجو من أجل لا سورتي جيولوجيك. C'est quoi les outils nécessaires. إذن on a besoin de faire des questions, on a besoin de poser des questions comme c'est quoi la sortie géologique, quels sont les outils nécessaires pour une sortie géologique, quelles sont les informations, les renseignements nous offrant la carte topographique, parce que la carte topographique est un outil nécessaire lors d'une sortie géologique. La carte topographique est un outil nécessaire lors d'une sortie géologique. C'est pour cela on va étudier la carte topographique. C'est quoi la carte topographique? La carte topographique est un outil fondamental que le géologue utilise pour situer et représenter le lieu à étudier. إذن الخريطة الطبوغرافية هو واحد الوسيلة أساسية التي يستعملها العالم الجيولوجي pour situer et représenter من أجل أخذ إحداثيات و représenter يعني كما نقولوا représenter يعني تمثيل المكان أو الميدان الذي المدروس pour représenter le lieu à étudier. إذن من أجل تمثيل الميدان الذي ندرسه. Quels renseignements nous offrons la carte topographique. شنو هما المعلومات التي توفر لنا الخريطة الطبوغرافية؟ أول حاجة qu'est-ce qu'une carte topographique? La carte topographique est faite pour décrire le terrain avec précision. إذن هذه الخريطة الطبوغرافية هي وجودها الهدف منه هو تعريف المكان، توضيح لنا المكان، تبين لنا المكان بدقة، المكان أو الميدان. هنا on se sert actuellement des photographes ou la photographie aérienne pour établir les cartes topographiques. إذا هنا حاليا كنستعملوا بعض الصور صور جوية من أجل وضع خرائط طبوغرافية. La carte est accompagnée d'une légende. أكيد كيكون فيها موجود واحد المفتاح. La carte إذن هنا كنتعرفوا لي renseignements إذن المعلومات. La carte est accompagnée d'une légende. واحد المفتاح. هذا المفتاح فيه شنو فيه؟ La liste de noms de tous les signes employés. فيه لائحة ديال الرموز المستعملة. On a écrit en face de chaque signe ce qu'il représente. إذن وكذلك المعنى ديال هاد الرموز. Par exemple إذا غنشوفو اللحظة غنشوفو هاد لا ليجوند، هاد المفتاح ديال الخريطة. غنشوفو خريطة. Par exemple هنا عندنا les constructions humaines sont indiquées en noir. إذن البنايات اللي شيدها الإنسان كيكونوا ممثلين بالأسود. Le vert correspond à la végétation. أكيد الأخضر كنمثلو بالنسبة للنباتات أو الغطاء النباتي. Le bleu correspond aux rivières. أكيد الأزرق كنمثلو به الأنهار. Les fleuves ولا الجداول et au point d'eau نقط الماء comme les puits يعني بحال الآبار إلى غير ذلك. نشوفو هنايا هاد ليشيل ديال لا كارت توبوغرافيك. ها هي إذن هنا اون كارت وعندنا لا كارت توبوغرافيك. ها هي لا كارت توبوغرافيك. إذا هي لا كارت توبوغرافيك. ها هما لي سيني كنشوفو هنا لي سيني. إذا هنا اون روت دو بون فيابيليتي. إذا هنا واحد الطريق اللي هو سالك، جد سالك. روت دو موين
viability. هنا هاد المفتاح وهاد الخريطة غنوجدوها في الصفحة كما كتلاحظوا 74. إذا الصفحة 74 كنوجدو هنا مجموعة ديال دي سين أي دي رموز هنايا و المدلولات ديالهم. مثلا عندنا chemin régulièrement entretenu، عندنا هنا واحد الطريق. عندنا هنا بيست اوتوموبيل، اذا طريق سيارة. عندنا لين الكتريك هاوت طونسيون، اذا خطوط تيار كهربائي بتوتر عالي. موسكي قبة، اذا هنا مسجد او جامع. مارشي، اذا السوق. سيمتيير ميزولمان، اذا هنا مقبرة اسلامية الى غير ذلك. كتلاحظوا مجموعة ديال الرموز هنايا. عندنا هنا ان بوا، لو بوا يعني الغابة. جاردان، بلانطاسيون. عندنا هنا كور دو، اذا جداول مائية. عندنا رويسو تومبورير، اذا كما نقولوا جريان غير دائم يعني مؤقت الى غير ذلك. هنا عناصر العناصر ديال المائية اي اولا لو. نشوفوا نكملوا، اذا نكملوا. كذلك شنو نوجدو l'échelle d'une carte. Quand on dresse une carte, on réduit de la même façon toutes les dimensions. يعني ملي كنجيو نرسمو الخريطة كنحتاجو نصغرو او نقلصو جميع القياسات. ainsi la carte conserve les proportions du terrain. كتحتفظ الخريطة بداك المقادير ديال الميدان، يعني الطول والعرض الى غير ذلك. يعني المساحة ديال الميدان كنحتفظوا به رغم اننا كنقوموا كنصغروا les dimensions، يعني الابعاد. c'est-à-dire que les différentes parties du terrain sont représentées l'une par rapport aux autres avec la même importance que dans la réalité. إذن هنا مختلف الأجزاء ديال الميدان الخاصة بالميدان تكون ممتلة كلها بعضها مع بعض مع نفس الأهمية. إذا كتحتفظوا بنفس الأهمية لها في الحقيقة. كنمثلوها بهذا الشكل هذا. ودا كنشوفوا في الحقيقة نشوفوا لاشيل دو لا كارت. إذا فين هو لاشيل دو لا كارت؟ ها هو لاشيل كما كتراو، كما كتشوفوا هنايا لاشيل 1 sur 50,000. يعني هاد لاشيل غنهضروا عليه لاحقا أن كل سنتيم في الخريطة يقابله 50,000 centimètres dans le terrain. 1 centimètre sur la carte représente 50,000 dans le terrain. إذا هذا هو l'échelle. نكملوا. إذا عندنا l'échelle la définition. هنا التعريف ديال l'échelle. L'échelle de la carte est la relation que l'on choisit entre dimensions sur la carte et dimensions réelles sur le terrain. إذا هي العلاقة بين الأبعاد على الخريطة والأبعاد على الميدان. E تساوي distance sur la carte sur distance sur le terrain. في الخريطة عندنا 1 sur 50,000. إذا نكملوا من بعد ذلك نكملوا العناصر الأخرى الموجودة في الخريطة. شكرا على الانتباه.